أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب، وامرأته حمالة الحطب، في جيدها حبل من مسد. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب، وامرأته حمالة الحطب، في جيدها حبل من مسد. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب، وامرأته حمالة الحطب، في جيدها حبل من مسد. اللهم صل على محمد وعلى آل محمد। अल्लाह तबारक व तआला इस कुरान मजीद में इरशाद फरमाता है, और बेशक हमने कुरान को याद करने या नसीहत लेने के लिए आसान फरमा दिया। तो है कोई याद करने या नसीहत लेने वाला?